سلام كمي تصنحو كبراتن فتواتن تخطتلتي مدب سابوين تيمس لمون كم تلمود نساعة الزحرنا لكم حتصرتن وانون زبلنا مزيناتات هزنا لكم مزينا لنا نسانا يمكتال لكم نقدم فلما قند نتاتم نبخم كنبل حرام مريت بعلي كوينات كم زجمر علي جيرو حرام مريت زتودو من عسي زرق حوا مقلتي بزرزرنا بخم كنبلينا زي كم زيلون دهلو مريحنا تقدم منستر دكتور أبي حمد بوليتيكاون وتهدرا مريحة تقرأي بدرون نمقنص على زخدور عز ملكات زرزر حبريتاون كنكافلوكم هنا بخالي وغن دما صمرو بستويل استجمر ركب تግራይን ኤርትራን ዝገጠሞ ከቢድ መሐላኻት ዝምልከት ሓበሬታውን ኣብ ምድራውና ምስ ተጸንሑ ብዝርዝር ክሰምዑ ወይኹም ላይ ኮሜንት ሼር ምግባር ኣይዘንግዑ ሰናይ ጻንሒት حزب تግራይን ኤርትራን ናብ ሓድነት ንምምላስ ዝተጀመረ ጽምዶ ዝተብሓለ ርክብ ከቢድ ሓደጋ ከም ዝገጠሞ ተገሊጹ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ከተማ ዘላምበሳ ሓደ ዝሰኸረ ሰራዊት ኤርትራ ዝፈጸሞ ግፍዒ ኣብ ጉዳይ ጽምዶ ካሊእ ከቢድ ዕንቅፋት ኮይኑ ከም ዝርከበ ተገሊጹሎ ብወገን ትግራይ እቲ ግፍዒ ዝፈጸመ ሰራዊት ኤርትራ ኣድላይ ዝተብሓለ ሕጋዊ ስጉምቲ ተወሲዱ ጽምዶ ገጥሞ ካብ ዘሎ ዕንቅፋት ክድሕን ይግባእ ክብሉ ዝገልጹ ብርከት ዝበሉ ኣካላት እዚ زي خون جن ركب إيرتران تجرين داق من أبزنا بروح حرف فناك من لاس كم زخلي تقصم. أفضل بس كل تقولعو على حد غباب ناتس أوتو ندهلو كل تسخرو نا إيرترا سراويت صغيرهم ستيو علوم صغيرهم خدو خلو ناب كامبهم داتا مولسو نزوم كل عيرهوهم كابزوم صغرو حدا نحدو قل عقافتهم كل التفاليو يوقعوا عبونا يزقل عزيو انتا جيروكا يلو حتى هلو شقوت اوصينا زبو يقتلو كومزي زعينتو ام باغنن نايم باغننات سراح تكبار يتفصمو ابزالام بسا نزبو مسقتلو أدى سبعة تقتلوا أدى زقل عمالتي سبعة تقتلوا وين ولتنا أخذ قرب كلنا عاون يغسل عمالت من الواشون أفغبابي نزغنا تعتزيز تختاتو لسوات كم زل أقولنا كافتو استفدت ثمن العلون كغسات نيريو كافتهم صغيرهم زخر زنورو مستقتها لزنوره كالي أبالناي سراويتنا إرترا نتودي شقوط أحديقو نتقاتالي شقوط أحديقو تاتاو تزيب بلونيرو تعدوون تقول عاون كقتل يمنير أبسا زي ولو أبو ودا يتوقع النيلو نمنتاي سلازبلا بشقوط زنددو سراويت يمنيوهم سراويت إرترا بعلي نزغهم دي تقبره أجواب زلوا سقوم تتواصلوا كم زي أصل الزجاور خم زي عين سقوم توصيدنا إن أنت زيلكم تعي مدة موتت أمدنا مال زيلكا زركا بس برد سلا زلوا قلبات سلا زلوا خم زي عين زفت سمن تقوينو نوريو زيو ناي حق العلنا آخر رجاجس أنت قوينو مرأيا كتجاوب دايد فاسيم أفضل بس حرام مريت بعلي كاب جمروا الكسبات اتحد زخونه شويت بيتو تمالي ملأخت حلفوا لهم تمالي زحلفوا ملأخت ون تجرينا بكينات كتعطو كم تخل زملخته قد كوينو يركب تحسوا اتملأختي كم زسعبه نابخم كنبل لو هانت صباح مسبوصاتنا خنواقع عين دلن ابز بالرئيس استزرقح اتو صحف يخون مبرح لو قجل حوحات خوينو ربحا حزب تجريك حنششي نزبله ما نيوم حيلكن نهلونا ناكن بالزخفل كله خنكفله
ድልዋቲና ክብል ይጠቅስ ሕዚ ሓራ መሬት ኣብ ትግራይ ጌርና የለና ክብል ዝጠቅስ ኣይተሸዊት ቢቶም ኣብ ቀረባ መዓልታት ዝውዳ ወዲና ዝፍጸም ክንፍጽሚና ክብል ውን ይገለጽ ሕዚ ውን ደጋጊምና ንብጾትና ክነፈልጥ ንፈቱ ሕዚ ውግ ኣብ ዝጅምረሉ ሕማቕ አንፈተለና ከም ዝሓለፈ ክኸውን ይልካ ፈጽሙ ክሕሰብ ይብሉን ስለዝኾነ ድማ ንውሕዳት መርሕቲና ባህልቲ ኢልኩም ኣጉል መስዋዕት ምኽፋል ግቦ ኣይኾነን ናይ መጀመርያ ዝጠለምኹም ባዕሎም ናይ ጉጅለ ሕወሓትን መርሕቲ ኮርን ልዕሊ ኮርን እዮም ንሶም ካብ ሳልሳይ ምዕራፍ ሓሊፎም ራብዓይ ምዕራፍ ሓምሻይ ምዕራፍ እንዳበሉ መንእሰይ እንዳወዱ ክነብሩ እዩ ባህጎምን ድሌቶምን ብጾት ንጽባሕ ንበሩ ንኣያታትኩም ንበሩሎም ንንፍታትኩም ውን ንበሩሎም ንቤተሰብኩም ውን ንበሩ ንደቅኹም ውን ክትነብሩ እዩ ዝግባእ ክብል መልእኽቲ ሸዊት ቢተው ይቕጽል ሓጋጊዝና ሓደ ኮይና ትግራይና ካብ ዘለዓለመ ውግእ ኣናቂፍና ሰላምን ልምዓትን ነብርህላ ክብል ውን መልእኽቱ ይዛዝም ሸዊት ቢተው እዚ መልእኽቲ እዚ እንትረአ ድማ ኣብ ትግራይ ካልእ ከቢድ ኩናት ንምውላዕ ሰፊሕ ምንቅስቓስ ይርአ ከም ዘሎ ዘመላኽት እዩ ትግራይ ኣታቶ ካብ ዘላ ከቢድ ማሕበረ ቁጠባዊ ፀገም ከም ዘሎ ኮይኑ ዘለዋ በሰላ ኩናት እንከይሓወየ ናብ ካልእ ከቢድ ኩናት ማለት ውን ኩናት ሕድሕድ ክትኣቱ ኣብ ጫፍ በፂሓ ትርከብ እዚ ድማ ትግራይ ከም ትግራይ ከቢድ ዋጋ ከክፍላ ከም ዝኽእል ምግማቱ ቀሊል እዩ ስለዚ እዚ ቅድመ ምዃኑ ብወገን መሪሕነት ሕወሓት ተዓፅዩ ዝርከበ ናይ ዘተበር ክኸፈት እዞም ብሮታሊ ዕለም አንጻር መሪሕነት ሕወሓት ናብ ቃልሲ ንምእታው ዝንቀሳቐሱ ዘለዉ ብሹም ሓራ መሬት ዝተወደቡ መንእሰይ ውን ቅድሚ ጥይት ምትኳሶም ሰላማዊ መንገዲ እንድሕር ተሃልዩ ክፍትሹ ንጽውዕ مرحت تجري بدرون نايم قنصاله تلمي سرعة بلسجنا تمالي إتي فورم نفل فلات بمتقاس زرق حبريتا كم زملاختم أبز حلفة سومن سوني درونات إثيوبيا أب سمايات مقلك حنبابا كم زعلان مرحت تجري أبي محدريوم أبي معليوم زبل مزنعتي كم زكايدا تركاكي سلوم كابزي بتوسخي قدام منستر دكتور أبي أحمد إسرائيل أب إيران لحقا بمئتاو أب العلو والتحضرين ساينتست نيكولار زفت أمتوك أنسلم መንግስቲ ኢትዮጵያ በተመሳሳሊ ኣብ ትግራይ ናይ ምፍጻም ዓቕሚ ከም ዘለዎ ከም ዝተዛረበ ኢትዮፎረም ይጠቅስም ቀድሚ ሕዚ ፖለቲካዊ ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ናብ ሕብረት ኣፍሪካን ካልኦት መዳርግቲ ኣካላት ኣብ ዝጽሓፉ ደብዳቤ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ትግራይ ስለላ ድሮን የካይድ ከም ዘሎ መኽሳሱ ዝዝከር እዩ ሕዚ ድማ ኣብ ዝሓለፈ ሰሙን ሶኒ ድሮናት ኢትዮጵያ ኣብ ሰማያት ከተማ መቐለን ካልኦት ከባብታት ትግራይ ክሕንበባ ከም ዝዓላን መራሕቲ ትግራይ ኾነ ወተሃድራን አዘዝቲ ትግራይ መውዓሊኦምን መሕደሪኦምን ከጽንዓ ከም ዝዓላ ተገሊጹሎም እዚ ድማ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ልዕሊ መራሕቲ ትግራይ ናይ ድሮን መጥቃዕቲ ብምፍናው ትግራይ መሪሕ ኣልባ ናይ ምግባር ትልሚ ሒዙ ኣብ ምንቅስቓስ ከም ዝርከብ እዩ ዝተጠቐሰ ወተሃድራዊ ሓይሊ ናብ ትግራይ ኣዋፊርካ ትግራይ ምስዓር ፈጺሙ ዘይከኣል ምዃኑ ዝኣመነ መሪሕነት ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ መሪሕቲ ትግራይ ኣቐዲምካ ብድሮን ምስ ትቕንጸል ግን መንእሰይ ዝውደበሉ ዓቕሚ ስለዘየለም ኩናት ትግራይ ኣብ ዝሓፀረ መዓልቲ ክዛዘም ዝብል እምነት ከም ዘለዎ እዩ ዝተገለጸ አንጻር ትግራይ ኾነ አንጻር ኤርትራ ናብ ኩናት ክኣቱ ከም ዝኽእል ዝነገረሉ መሪሕነት ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ኣብ ትግራይ ዝውሰድ ወተሃድራዊ ስጉምቲ ብድሮን ናይ ምዛም ትልሚ ከም ዘሎ እዩ ዝተጠቐሰ እዚ ድማ ከቢድን ሓደገኛን ምዃኑ ዝተገለጸ እንትኸውን ቀድሚ ሕዚ መራሕቲ ትግራይ ውዕሎምን መሕደሪኦምን ብጥንቃቐ ዝተመርሐ ክኸውን ከም ዝግባእ ናይ ብዙሓት መልእኽቲ ኮይኑ ጸኒሑ እዩ